پروفیشنل ست برایشون جور می‌تنی. بسیار مطلب از رگو که مسئله داره اونا ره بسیار خوبصورت طریقه شی دیسکس می‌تنی تا که مو بس حل پیدا بیتنی. صحیح. خو، مو آلی مونی بله یک دنه بریک، از بریک بعد واپس مایی اور ای پروگرام کنٹینیو مونی. صحیح، از بعد از بریک. دل مه از غم غلبیل غلبیل. های های مره مکتب نمی‌رفتونی دل مه. او مکتب رفتو مره نمیلالا. دی پل دخترا مروم زرخیل، آگوز بریدم منی لاله، آگوز بریدم منی لاله. تا ته مزاری زو کنی پاک، او بلکی مره د مکتب بلالی، او بلکی مره د مکتب بلالی. آدمی بی‌سواد خود مه دیدم، مثل نیالی دمی سلالی، مثل نیالی دمی سلالی. بی‌سوادی خود شی چرک و چتله، مثل کالای پور است لالی، مثل کالای پور است لالی. آدمی بی‌سواد مدام ده خانه، او سرگردو دمنه چلاله. زوری بی‌سوادی را دیده هر کس، او کار شی سیزون و چوغ و بلاله، او کار شی سیزون و چوغ و بلاله. دل مه از غم غلبل غلبل لالی، او مکتب رفتو مره نمیلاوی، او مکتب رفتو مره نمیلاوی. خوش آمدید واپس د پروگرام مو. ما علی زین استم اور قد ما یک سه دنه بسم خوبصورت اینکر ششته. از پیش مو دروز باری مطلب لایف ازنا گپ می‌زدی اور کلو پیش رفتی دفعه. خو، نیال ما از باری لایو شوز گپ می‌زنم. صحیح، مو لایو شوز شروع کردنی است. ما تازه او ټایم هم گفتم، از او پیش که ما مطلب کوسچن کنم، ما شمو ره اینی نمبر میدم، بله ازی نمبر شمو فیدبک خو رایی می‌تنی. صحیح، از او پیش هم ما یک گپ گفتم که کریتیسیزم برای کریتیسیزم یا کریتیسیزم تنقید برای تنقید برای تنقید نکن. صحیح. اگر تنقید شم برای بهتری از موسته، بس مو بسیار زیاد خوش موشی که اور گوش کنین، صحیح. ادروایز به شما باید که مور تعریف کنین، یا ورنه روز مو باید تعریف کنین، صحیح. خب، دیگه ما شما یک سوال دارم که لایو شوز کد یک ریکارډډ شو چیز فرق داره؟ اور مطلب شما که لایو شوز کردین، آدینس از ما ازو چیز چیز اکسپکت می‌تنه، یعنی که منی ازو شوز چیز چیز اونا توخ می‌تنه پیش رفته؟ مطلب شما چیز رنگ ټاپکس ډسکس نیم منی لایو شوز؟ بله پروگرام ډیپند مونه، صحیح. اینالی مهمان از مو اگر ډاکټر باشه، دیگه اینکر مطلب د باره مختلف ناجوریا وغیره پرسان مونه. باز امی تر که ناظرین که درو مور مینگرنه، توخ مونه، او سوالات می‌تنه از ډاکټر، ٹھیک ہے؟ مطلب دا گو ناجوری، مطلب او یعنی لایو یعنی خوبیا داره که مطلب هر مهمان که مطلب گفتم بله ډیپند مونه بله مهمان. اگر مهمان د شعبه ډاکټر یا شعبه تعلیم یا شاعر یا هر چی استه یا سپورټسمن استه، دیگه هر کس که مطلب شوقین هر چیز استه، سپورټسمن استه، او درو توخ مونه امو سپورټسمن را که مطلب از فوتبال یا از هاکی یا از کرکټ، او دمباره نمزو سوال می‌تنه. یعنی خوبیایش استه، مطلب باز آدم که استه قد ناظرین خو که استه ډایرکټ استه دیگه، روی بروی نه، او از اینکر هم سوال می‌تنه. صحیح. او شو شده که مطلب شما اگو کس کوی کدین اور از باره مطلب امزو فیلډ ازو گپ زدین نه؟ صحیح. شما مطلب اگو اوتر مسئله که منی سوسایټی از مو استه، اگو مطلب سماجی برایی استه نه، اگو سماجی بدی استه. بالکل استه، بالکل. شما اوتر ټاپکس را شما ډسکس نمونین دمنی لایو شوز خو؟ مطلب کم از کم اگر ما لایو شو، مطلب مم لایو شو مونم از بعد، کم از کم ما خو مطلب آیډیا ما از اول نمی بوده که مطلب یک منټ، ای کسته ما امور باز مگم نه، اینالی بله لایو پروگرام مو اگر او مهمان را بیری که او خو چی امزی برایا، امزی سماجی برایا او تیر شده رهی استه، یا او درو تیر شده ختم کده قصه یا هسته منیش، او مو قد ازو که ډسکشن مونی نه، دیگه او ناظرین از مو ازی امی سوالار می‌تنه. صحیح. خب. دیگه یک آدم، یک مهمان که ما میرم، فرض کو گفتم که ډاکټر باشه یا مطلب سپورټسمن باشه، ما سماجی برایا را ازو پرسان کنم، مطلب می بی شده می‌تنه. دیگه بسیار مطلب ای کم شد موشنه. صحیح. ما د خیالم گفتم که شما SMS می‌تنین، لیکن نمبر د خیال من گفتم نه. نمبر است 0333، صحیح؟ 0333 5444277، یعنی که 0333 5444277، صحیح؟ شما د بله ازی SMS می‌تنین، کال می‌تنین، صحیح؟ فیدبک خو ضرور بدین، صحیح؟ اوکی. مطلب شما گفتین نه که اینتر اگو سماجی برایی نه؟ ما موگم ام سماجی برایی نام شی بگیرین که مطلب ما اینی اگزامپل بدین، ما اینی تر سماجی برایی را سپوز ما اگه بگم اینالی ما بله فیسبوک چیزا بود، صحیح؟ فیسبوک اگو دنه چیزا بود، گروپ بود، دمنه ازو درو ډسکشن موشد، صحیح؟ کو ایجوکیشن را ایز سماجی برایی گرفته شده، صحیح؟ یعنی مطلب اگر ما شو کنم، کم از کم ما امو چیز ډسکس مونم، صحیح؟ چرا که ما اور پورا مطلب فالو کنم، اگو 82 کامنت شده بله ازو، صحیح؟ مطلب کو ایجوکیشن چطور سماجی برایی شده می‌تنه یا نمی‌تنه نه؟ مطلب کم از کم منی لایو شو از ما، ما مطلب می‌خوایم ما امی چیز را ډسکس کنم، آدینس لایو استه، کال کنن، مسیج کنن، صحیح؟ که مطلب حصه امزو شو جور شونه نه؟ مطلب امی سوال شما ما مونم، صحیح؟ علی، د اینجی شما. خب، بسیار مهربانی، thank you very much. علی، د ای باره ما اینمی ره گفتنی هستم که شما موگفتین سوشل ایولز که استه نه، امی معاشرتی برایا. منی ازی لایو شو که استه نه، مو بسیار زیاد امور نموگه د اردو که پونگ پونگ کے قدم رکھنا. انسان تول کده مو گپ می‌زنی. برای ازی باید یک فولی اویر کمپیر باشد. چرا که لایو شوز که استن از خود خو یک لیمیټیشن داره، یک حد داره. مو باید او را اکسید نکنی یا اور پار نکنی او حد را. منی ازی استه که مو سه چار چیزا را باید مد نظر بیلی، یعنی عقاید کس را ټچ نکنی، د باره اسلام گپ نزنی یا د باره ازو علم که مو خودون مو بسیار یک ضعیف چیز داشته باشی نه، انفارمیشن داشته باشی، مو باید او چیز را ټچ نکنی. د باره ذاتی یگو آدم باید چیز ټچ نکنی. اونلی مو انټرټینمنټ اور انفارمیشن باشد. لایو شوز. بالکل. بگین، شما بگین، شما بگین، بالکل. شما مکمل کن گپ. ما شنیده بودم نه که دخترو زیاد موگن نه. امروز ما بیخی سرپرایز شدم. صدیقه اموتر شیشته اور مر اجازت میده درو بگین، بگین. شما کٹه بزرگ هستین، امزو خاطر اول شما بگین، باز ما بگین. نه، ریسپکت شما نه. آن، کٹه بگین، بزرگ نگین، ایسی بوډه بوډه ما. کلان هستین. ما ریسپکت شما. اینا مطلب د پیرگان میمادک، استودنت از مه صحیح. اینا میمادک، صحیح، د پیرگان استودنت بودک. مر که سر موگفت، ما گفتم او خیر، سر نگین، اگر چیز دیگه بگین. خیر، نام بگیرین نه. چرا که خودون چی یک چند ایتا مردم هست نه که خودون چی، منی خودون خو یک انستیتیوشن است نه. آدم امزو انسان، امزو پرسنالیتی، صحیح، بسیار چیز یاد گرفته می‌تونه، صحیح. اور ما خبر نیم شما انگلیش یاد گرفتین نگرفتین، لیکن ما بسیار زیاد شما یاد گرفتیم، از پرسنالیتی شما بسیار چیز یاد گرفتیم. نه، ماشاءالله، یک محبت از شما است. ناظرین کرام، ما اینجا یک پراود فیل منم، یک کلان یک اعزاز خیال منم که علی زین ٹیچر از ما.